سلام كمي صنحو كبرات تخطاتلت نلوم سونة 22 تحساس 2025 زتدالو حدش زياناتات حيزالكم قريب اللخو مكتتالكم يعدم فلما كندبتاتو جنرال تادس وردن قدام سر إثيوبيا أبي أحمدن تمال مش الزهبو مجلس زملكاتن سلام أبي إرترا واقع كم استخفلوا كم استقلتن عصبنا إرترا كوينا أي تفلتن كتبل إثيوبيا زوج أتو مجلس زملكاتن وانجا أفريقيا تمال أماركو كم استخفتن إرترا شودنا تسعة كعصا أجرا ألكسندر إسحاق بلوس تسعة شودن كوينو كم استمرتن زبرون قال إن زحبر زرزر زيناتات حيزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسب مودة تخطكاتولنا بخبرنا عدمكم أمريكا ناي فنزويلا مركب كم زحزت أفليتا أمريكا ندال صعنت ناي فنزويلا مركب محزان فنزويلايت ناي صعنت مركب مال تانكر مركب كتحز أبوش تحاد ورحه نخال أجزي أمخوانا أفليتا لا بريزيدنت أمريكا دونالد ترامب أبزهبو مجلسي أبرعلتن أب كلمات فنزويلان سمين أمريكان زر آيا مراخب سللا كم تجبر كحبرن كله ناب أمريكا كأتون زغل عصا فارس نمكلخال زعل محلوا مخانو ونقاليس الله فنزويلا أمريكا نتا تانكر محزا كابناي مجوين مزماتن تقبار كم زي في اللبا محبار اتهاجر نتقبنا وسرح كتقارصون بقلطفنتا مركب كتفنوا ونصوي على منجست بريزيدنت نيكولاس مادرو أمريكا تفتراو صقاتات فنزويلا كسرق تفتنا لا كبل كخصصن كلا اتسقمت صعبين كهلوا مخانو ونانصيرو الله مجلس نايت هاجر كم زحبرو ناي أمريكا نطفتات زي حقاون زي حلافنتو مخانو بمجلس انا بايت تصتا حبرات هاجراتن كالوت منجستات عالمنا هاغوراون تكالاتن طرعان كم زقرب وسيخو حبير الله بحلوا بحر أمريكا زمر حيلنا حنت مركب نداد فنزويلا أب تحت قيد مئتاو حلافنا زقولو تكبر مخانو زحبرو زلو ناي تخباب منشتات بوغنام اتا مركب أب ستحزتو اللقوان أب أهقرا مايات منبارا يمسكرو اللو وانجا أفريقيا أموروكو كم استخفت تجاليسو وانجا أفريقيا ناي 2025 أموروكو بوقع مخفاتو تجاليسو كاب سنبت 21 تحساس 2025 كساب 18 تطرق 2026 ككايد مخانو استقلص وانجا أفريقيا 24 هاجرات وانجا نموساد كودادرو لمخانو تجاليسو أبت تمال استخايد مخفات صوتا أنغاري تهاجر موروكو مس كومرس قاتيما نكومرس 3-0 بمسعار فلاميت عوتت مخانا تجاليسو أب درجة فيفا أما بالعصر تحد درجات تركب زتجلست أفريقيا كانتاك موروكو نت كبرو سنزحز عوت ناب 10 شعات تخطتل تصواتات كتنا وحونا خيلوا خمزلو نتاونج أخت عوت لا تخلو خمزلو وني قلاص الله كاب 21 تحساس 2025 كساب 18 تطرق 2026 أموروكو زنقد وانجا أفريقيا 2025 حيالو فوليات مداياتن تاريخو قدامو تريوتا زحزب مخانو أبز قلصلو زلو اوان اتوددر أب غزي لدتن 11 عامتن نمجمرتا غزي زكايد زلو مخانو أبت أب كرمت تمديبو زنبر علات مسققارو وني فلات نايز وددر تعواتيت 10 مليون دولار شلمات كتوهاب مخاناون كالي لو تخوينو ازون مستناي 2023 كنا اصرن كالو ب 43 تايت كم زوسخون كحبرن كالو وانجا أفريقيا ابنا 4 عامتاتون ككايدون كم استوسنا يقلاص إذا خمزيلن كالو إيرتراو شودن أو تسعاتا كعصا أجري ألكسندر إسحاق بلوس تسعاتا شودن 2025 كوينو إيرتراو شودن أو تسعاتا كعصا أجري ألكسندر إسحاق بلوس تسعاتا شودن 2025 كوينو كم استشلم استقلص خوينو ات إيرتراو شودن أو تسعاتا كعصا أجري نهاجرت كانتا شودن وكيلو كصاوت صنحان أب عبيت غانتاتات بريمير ليج تسلفون عوت ناي صوتا زمانو زكايد زلو مخانو زفلت كوينو مس غانتا نيوكاسل عوت موقتا تحليفو ابز غزمس عباي غانتا ليفربول كوينو شتوتا تام مزغاب كم زركابون يقلاص از خمزيلن كلو ليفربول ابتن توتنهام كلت بحد سعرتو ناي قدام صوتا أتقع ألكسندر إسحاق تهاري مكوز 5 قدد زفلت كوينو اب تحتوي اجرو كبير مهارم تكهلوا سقعت كم زلوا ليفربول غاليص الله هنسات منجد بالذات درجة ونابز حلو منجد كعب منجس دقف كم زقبر بريزيدنت تادس وردة تزاريبو جزاو بريزيدنت كل التقري جنرال تادس وردة بمت حبار تولد تعدى نبرت هزبو حقو أرقاس تسرحة 3 كيلومتر شفن هنسات بروجكت قصر منجد عدز سالة أخوينو بريزيدنت تادس وردة بمنجس تكسر حزقبو سرقيا بمت حبار تولد تعدى نبرتن حيل تسأتا تقري مسرحو زن عادي إلو
ብፍላይ ሓይልታት ጸጥታ ትግራይ ጸጥታ ካብ ምስፋን ሓሊፎም ኣብ ብዙሕ ከባቢታት ትግራይ ሰርሕዎ ዘሎ መንገዲ ብገንዘብ ዝትመን ኣይኮነን ዝበለ ኮይኑ ተጀሚሩ ዘሎ ጽርግያ ደረጃኡ ናብ ዝሓለወ ናይ ገጠር መንገዲ ከዓበ ቀጸልቲ ጽገና ከግበረሉ በዓል ዋና ክህልዎ ይግባእ ኢሉ እዚ መንገዲ ምስርሑ ኣብቲ ጣብያ ዘሎ ሃፍቲ ማይን ካልኦትን ብግቡእ ንምጥቃም ሓጋይ ዝበለ ኮይኑ ስለ ዝኾነ ኩሉ ሕብረተሰብ ካብ ኩናትን ወረኩናትን ወፂው ኣብ ስራሕቲ ልምዓት ትኩረት ገይሩ ክሰርሕ ኣለዎ ኢሉ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ ልምዓት እንተዘየምፂና ጸላእ ዘይኮነ ጥሜት ይዘጥፍአና ብምባል ህዝቢ ትግራይ ኣብ ልምዓት ብምንጣፍ መነባብርኡ ከም መሓይሻ ተሓሳሲቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካቢኔ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ኣብ ጉዳይ ህጹፅ ሓገዝ ሕጻጽ ኣመልኪቱ ይዝት ከም ዘሎ ተገሊጹ ካቢኔ ግዝያዊ ምሕዳር ክልል ትግራይ ኣጋጢሙ ኣብ ዘሎ ሓደጋ ጥሜት ሕጻጽ መበገሲ ምኽንያታት መፍትሕን ቀጻሊ ኣንፈታቱን ኣብ ዝምልከት ዘተ የካይድ ከም ዘሎ እውን ተገሊጹ ኣብ ክልል ትግራይ ብሰንኪ ህጽረት ቀረብ ሰብኣዊ ረድኤት ብኣማይ ዝቑጸሩ ተመዛበልትን ሓደጋ ጥሜትን ሕማምን ከም ዝተቃልዑ ይግለጽ ዘሎ ኮይኑ ኣብቲ 10,000 ተመዛበልቲ ዝርከበሉ ማእከል ሕጻጸ ብዙሕ ኣላይ ዘይብሎም ኣረጋውያን ነብሰ ጹር ኣዴታትን ህጻናትን ብሕጽረት ምግብን ሕክምናን ይሳቀዩ ከም ዘለው ይግለጽ ኣሎ ሰላም ኣብ ኤርትራ ዋጋ ከም ዝተኸፈለ ተገሊጹ ሰላም ኣብ ኤርትራ ብኣጋጣሚ ዝመጸ ዘይኮነ ብነዊሕ ብረታዊ ቃልሲ ሃገርን ከቢድ ዋጋ ኩናትን ዝተገዝአ ምዃኑ ሚኒስትር የማነ ኣብ ገጻት ኤክስ ዝጠቅዖ ጽሑፍ ገሊጹ ሰላም ንኤርትራ ስትራቴጂካዊ ምርጫ ምዃኑ ዝገለጸ እቲ ጽሑፍ ዘይምርግጋእ ንመብዛሕትኡ ክፋል ቀርኒ ኣፍሪቃ ክሕምሶ እንከሎ ኤርትራ በቲ ንፋስ ዘይምጽለዋ ነጸብራቕ ዝኸፈለቶ ዋጋ ምዃኑ ገሊጹ ኤርትራ ናይ ደገ ምትእታው ኣጸቢቓ ትነጽጎ ብባዕዳውያን ዝምራሕ ኣጀንዳታትን ዘይተቐበል ምዃና ንግስቲ መድረኽን ጉዳያትን ኮይና ክትከይድ ብምጽናሓ ሰላማ ኣብ ምዕቃብ ናይ ካልእ ወገን ሓገዝ ይኹን ባረኾት ከይደልየት ትግስግስ ከም ዘላውን ኣብቲ ጽሑፍ ገሊጹ ኣሎ ኤርትራ ኣብ ስትራቴጂካዊ ቦታ ተቐሚጣ በምህላዋ ዘይተርፍ ሓላፍነት ከም ዘለዋ ዝሕብር እቲ መግለጺ ሓለዋ ባሕሪ ስርሓ ከም ዘይኮነ ሰላም ምርግጋእን ብምውሓስ ሓባራዊ ዕቤት ከም ትምንን እውን እቲ ጽሑፍ ኣነጺሩ ኣሎ ዓሰብ ናይ ኤርትራ ኣይኮነትን ናህናያ ክብሎ ኢትዮጵያን ገሊጾም ዓሰብ ናይ ኤርትራ ሉዓላዊ መሬት ኮይና ከም ዘይትፈልጥ ናይ ኢትዮጵያ ወገናት ኣብ ጋዜጣ ዘ ሪፖርተር ገሊጾም ኣብቲ ብናይ ኢትዮጵያዊ ጸሓፋይን ተመራማርን ዶክተር ያዕቆብ ሃይለማርያም ዝወፀ ጽሑፍ ምርኩስ ብምግባር ዝተሓተመ መንግስታዊ ጋዜጣ ዘ ሪፖርተር ዓንቀጽ ዓሰብ ናይ ጣልያን ኩባንያ ወረባቲኖ ካብ ናይ ዓፋር ሱልጣን ከም ዝገዝኣ ኣብቲ ግዘተ ሓጼ ምኒልክ ክፈልጥ ከም ዘይከኣለ እውን ተገሊጹ ኣሎ ሓጼ ምኒልክ ናይ ዓሰብ ናብ ጣልያን መሸጣ ከም ዘይፈለጠ እቲ እጀታይ ዝብሎ መሬቱ እናተሸጠ ብርሑቕ ቦታ ክበጽሖ ከም ዘይከኣለ ዝሕብር ጽሑፍ ዘ ሪፖርተር ዓሰብ ናይ ኢትዮጵያ እምበር ናይ ኤርትራ ከም ዘይኮነት የንጽር ኣብ ጋዜጣ ዘ ሪፖርተር ዝወፀ መግለጺ መቐጸልታ ናይቲ ኢትዮጵያ ክትህቦት ጽንሐት ትርጉም ኣልቦ ጽውያት ምዃኑ መግለጺ ኤርትራውያን ክሕብር እንከሎ ምኒልክ ኣብ ስልጣን ኣብ ዝመጸሉ እዋን ዓሰብ ኣብ ናይ ጣልያን ኩባንያ ተሸይጣ ምንባራን ኣብ መንጎ ምእታው ጣልያን ኣብ ዓሰብን መንጋስ ሃጼ ምኒልክን ናይ ዓመታት ጋግ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ጽሑፍ ፈጺሞም ነጺጎሞ ኣለዉ ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ዝሓለፈ እዋናት ቲክቶከራት ዝኣሰርናዮም ኣብ ኢትዮጵያ ምስ ዘሎ ሃይማኖትን ባህልን ዝጋጩ ተግባራት ይፍጽሙ ስለ ዘለው ኢሉ ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ትማሊ ምሸት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ዝሓለፈ እዋናት ቲክቶከራት ዝኣሰርናዮም ምስ ኣብ ኢትዮጵያ ዘሎ እምነትን ባህልን ዝጋጩ ተግባራት ይፍጽሙ ስለ ዘለው ዝበለ ኮይኑ ብፍላይ ንስዕቦም ህፃናት ማእኸል ዝገበረ ተግባራት ክፍጽሙ ይግባእ ኢሉ ከቲክቶክ ጋር ተያይዞ በቁጥጥር ስር የዋሉ ወጣቶች ነበሩ። እነዚያ ወጣቶች ለኢትዮጵያ አስፈላጊ ናቸው። ያንን አውድ ተቀላቅለው ፈጥረው ለመማር ስራ ለመስራት መሞከራቸው ሊበረታታ የሚገባው ጉዳይ ነው። ነገር ግን ሲማሩ ከውጭ መማር ያለባቸውን ዕውቀትና መጠበቅ ሴፍጋርድ ማድረግ ያለባቸውን የኛን ባህል የኛን ፍላጎት ከቀላቀሉ ግን ጥፋት ያስከትላል። ለዚያ ደግሞ መገሰጽ መመከር ያስፈልጋል ማለት ነው። ግማሹ ለምን ተያዙ ግማሹ ለምን አልተያዙም ይላል። እኛ ልጆቹን ኢንከሬጅ ማድረግ ነው የምንፈልገው፣ ግን እየገሰጽን እያስተማር ኢትዮጵያ ከዚህ ዓመት በታች ያለው ወጣት ስልክ አያዝ ብላ ህግ ካላወጣች ቲክቶክ ደግሞ ፊልተር ማድረግ ካልቻለች መጠንቀቅ ያለብን ነገር በተለይ ኢንፍሉዌንሻል ምንባል በዛ ሰፈር የምንሰራ ሰዎች በእኛ ምክንያት ብዙ ሰው ሊመረዝ ይችላል። ቢኮዝ ህፃናት አንድ የሚወዱት ሰው
አለባበሱ፣ አነጋገሩ፣ ቆመናው ሁሉ ኢንፍሉዌንስ ያደርጋቸዋል። እኛ የሚከተለን ሰው እንዳለ አስበን ጥንቃቄ ካላደረግን የኢትዮጵያን ባህል፣ የኢትዮጵያን እምነት፣ የኢትዮጵያን ፍላጎት የሚቃረን ከሆነ ቴክኖሎጂው አጋዥ ሳይሆን ጥፋት ይሆናል ማለት ነው። ቴክኖሎጂ የምንማርበት፣ የምንጠቀምበት፣ የምናድግበት እንዲሆን በእኛ ውስጣዊ ሁኔታ የተገራ መሆን አለበት። ከዚህ አንጻር ሳይበር ሴኩሪቲ በጣም ከፍተኛ ኃላፊነት ያለበት ተቋም ነው። ይህን እንደሚያሳካ ተስፋ ይደረጋል። የተለያዩ ሴክተር እየመሩ ያሉ ወጣቶች ኢትዮጵያ ስትራቴጂ በመንደፍ ብቻ ሳይሆን በዚያ ዘርፍ ሊመሩ የሚችሉ አመራሮች በመፍጠርም ከፍተኛ ተስፋ እንዳለ የሚያመላክት ነው።